کہ پیشی 5 سال شارا گیر بی کہ ہر مردم میں بیائی ایدا بے ٹوکا گوشگا دا، امیدوارم ترا ووٹ دادا، ووٹ دادا۔ باز سنگتاں بے گوشتا گوشتی یہ مرد آخرا ہی چیزا مارشیا پالیسی۔ نی چے بی کہ شے کلانی ورکر ہے، اس کار کنگ بی ہے۔ شے کلارا لسٹ گونا۔ یک پولنگ اسٹیشن ءَ 800 مردم ءَ، 1000 مردم ءَ، 2000 مردم ءَ۔ وا مردم کئی اوس پجی شاہ انچکا ٹیکے جنے کہ ہاؤ۔ اے مردم آختو پجدا، ہر کسے لوگ گرا چنا در کدا، آئی یار کاٹا جنے بلے۔ کہ منا دے سما بی کہ مرد است کہ ان کہ باہنگا اگر بیائی دعوی وقتا یا گوشی بھئی اے کارے یا آ کارے، منا کم سے کم اے شگان نہ جت کہ من ترا ووٹ دادا۔ تو مقصد وشے کہ ما چیز نی پدر کنگی ہے کہ کئے آختا کئے چھنا آختا۔ ہر ہم کے وقت دی چھنا۔ اور انشاءاللہ نی شار کلا را باری باری لوٹے نہ دے صحیح۔ ما ایجنٹاں دے ٹاہینو، ما ترتیب ٹاہینو انشاءاللہ۔ شاہ گڑا کل آرام گڑا بے شک نندے۔ اور ما ترتیب گڑا نندے، مچے یک روچ کارے۔ اور 8 تاریخ کا شارا پیشا ڈسگا نو۔ کامیابی مئے مستقبل ہے۔ ما چار پنچ روچ گڑا گندگا۔ ما چار پنچ روچ گڑا گندگاں، وقت کسے پدی منشور ءَ ڈسگاں کہ مئے منشور اشے، کسے مردم گوشگے آنی ودی سنگت کہ مئے منشور خوابو اچھے خاموش انقلاب۔ انقلاب نظریہ چکئی خاموشی گو ہچ نہ بی۔ خاموشی گڑا صرف خوف و ہراس پھیلینا۔ مئی منشور صرف یک ہے کہ ما بلڈوزرانی گڑا مردم مارا زندگ انار کشاں دفنینا چنا۔ بے شک۔ نہ ما کسی ارا ازا جیل اندر بند کرینا، نہ ما وزی ذاتی مفاد واسطہ دو قوم ار مڑینا۔ مئی صرف منشور وش ہے، تی ہچ منشور نہ۔ یک دومی منشور ہے دے ہستے۔ چک زائی پنارا روڈ چکا کے ذلیل بیگا یا لوگ اندرا کسی ار پہ گئے اجازت نہ۔ باقی کڑی ہے کار بیا نہ کھئی۔ کلاں گڑا مزہ کار چہ عزت ہے۔ کلاں گڑا مزہ کار چہ عزت اور غیرت محفوظ بی۔ وقت لشکر الگ بہانے کنا، اے روڈ پرشتی ہے، کسے گوشی گیس پرشتی ہے، کسے گوشی آف چنن۔ اے یک روش اندر کائی نجی۔ پیشا دے کار کدو ما چیئے کار مکمل ہے، چیئے کار بیگا۔ انشاءاللہ مزید ما کار مکمل بیاں۔ لیکن ہشت ہشت، 10 10، 15 15 مردم ڈوزرانی پجی ما نہ پورا۔ لیکن اے ضرور گیر بیارے۔ شے کلانی وہاں ذمہ داری ہے، نی اندر رواں دیاں، شر کلانا تقریر ہے کہ بیگی چاہیے، جوش جذبہ۔ جی اے لشکر دے پریشان دیاں۔ ایش ہے کہ ہر کسے ووٹ روچ آختا، وائیں شاہ لشکر نشتی بھی ہے، شاہ گر کاپی بھی ہے، شاہ اوکے کنے گلے۔ کہ گوہرام آختا، یا ادا چاکر آختا، اوکے کنے۔ نی اگر گوہرام چاکر آختا چنہ، گڑا باہنگا بیائی ادا کہ چاری اندرا بے عزت کنگا آئی حق چنہ۔ بے شک۔ وہاں مردم آختا، پیشا آہی کار، آہی یہ وشے اصول کہ آہی گڑا پیشا ملاقات بھی۔ اور وہاں مردم چنہ آختا، ہاں، آہی رات مردم ملی۔ شاہ ڈیمانڈ وشے نا قوم۔ لیکن وہاں مردم چنہ آختا کاٹا جنے پدر تو کنو کس سے کر۔ انشاء سکول گرا نندے ماندر وہاں کار شروع کرا، باری باری کلار لوٹے نا۔ نگن دے تیار ہے، گیٹ آر بند کئی تالا، سکول میں نندے، اسکول آرا نگن ایز ملی، ٹھیک ہے؟ مہربانی۔